بسم الله الرحمن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. اذا زلزلت الارض زلزالها. جنهن وقت قيامت اچڻ جي ڪري زمين پنهنجي جنبش مطابق زور سان ڌٻندي. واخرجت الارض اثقالها. ۽ زمين پنهنجا وزن يعني بار ٻاهر ڪڍندي. وقال الانسان ما لها. ۽ انسان يعني ڪافر چوندو هن کي ڇا ٿيو آهي؟ يومئذ تحدث اخبارها. ان ڏينهن زمين پاڻ تي ڪيل عمل ظاهر ڪندي. بأن ربک اوحي لها. ان لاء جو بيشڪ توهان جي رب ان کي اهو حڪم ڏنو هوندو. يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم. ان ڏينهن ماڻهو ڇڙ وڇڙ ٿي پنهنجي رب ڏانهن موٽندا، ان لاء ته پنهنجا عمل ان کي ڏيکارين. فمن يعمل مثقال ذرة خيرا يره. پوء جنهن ماڻهو واريء جي ذري جيتري چڱائي ڪئي هوندي، اهو ان کي ڏسندو. ومن يعمل مثقال ذرة شرا يره. ۽ جنهن ماڻهو واريء جي ذري جيتري برائي ڪئي هوندي، اهو ان کي ڏسندو.